محمد تويرس. التسميه ديالي في الارتستيك هي اد. جيت من برشيد، وحنايا دابا في برلين في اطار واحد ليفينمون، وفات واحد السيمينار مع يونيسفير، و انفيتاوني باش نكون يعني باش يكون ان غرافور معاهم في ليكيب يعني من المغرب. وحنايا دابا خدامين على واحد لابارتي اللي هي فيزوال، اون فيت غنرسمو في الارض وفي الحيط، ومن بعد داكشي غيكون ديفلوبي باش دار فيه واحد الانيماسيون من بعد يعني في الشو. ابخي بروجي اللي صراحه ماركيني يعني في الكارير ديالي هو نقدر نقول بزاف، مي اغلبيه فات لي زيفينمون ديال اللي تيداروا في الرباط وفي كازا، الجدار وسباغا باغا سورتو. تتلاقى فيهم مع بزاف ديال لي زارتيست، يعني كيكون واحد ليشونج كبير، و بيان سور تانسبيرا تتبغي تخدم اكثر. يعني هادو هما اللي ماركيني الصراحه في الكارير. Rita Lamrani, je fais partie de la compagnie de danse Koljam, de danse contemporaine. Et donc aujourd'hui, je suis à Berlin parce que je représente cette compagnie autant qu'acteur culturel, et aussi parce qu'on organise un festival de rencontres chorégraphiques internationales à Casablanca. Et donc on est venu pour justement trouver des pistes de collaboration, rencontrer d'autres artistes internationaux, notamment les Français, les Allemands, pour pouvoir travailler ensemble. C'est une semaine de workshop, d'ateliers interculturels et d'animation linguistique. Et l'objectif, c'est de travailler ensemble sur la thématique des frontières et de proposer une performance le samedi au public berlinois. اسمي جمال بن عمار، كنتمي لجمعية تنجيز فنون وثقافات البحر الأبيض المتوسط. العمل ديالنا فيما يخص الجمعية كيتحور يعني comment dire, il tourne autour de la culture et de l'éducation des enfants et des femmes et de la famille. Aujourd'hui, notre présence ici, invitée par l'association Unisphère, c'est d'essayer de travailler la thématique des frontières en utilisant comme instrument ou comme outil les arts, la culture, et d'essayer à travers ces éléments de faire comprendre que les frontières, ce sont des barrières à l'interculturalité et à la communication des peuples. Et donc faire en sorte non pas de supprimer ces barrières, mais de les rendre, comment dirais-je, permissibles, fait en sorte de mieux se connaître et d'éviter les crises majeures que nous connaissons actuellement dans les différentes sociétés. Donc ce projet-là, qui réunit des Allemands, des Français, des Marocains, de Tanger, de Casablanca, peut-être aussi de Marrakech, est le très bel exemple de collaboration pour justement, à partir d'un projet et à partir d'une réalisation artistique, donner la preuve qu'on peut arriver à communiquer cette dimension de l'interculturalité fondamentale pour la connaissance et la compréhension des peuples. Alors سميتي رجاء الصغيري من الدار البيضاء، والخدمة ديالي هي chargée de projets culturels في المغرب وحتى بعض المرات على خارج المغرب. انا جيت اليوم في برلين في لو كادر ديال واحد لو بروغرام اللي منظمه يونيسفير en collaboration avec d'autres partenaires, où donc كانوا pas mal de sessions. Donc la première session à Bordeaux, la deuxième à Berlin, la première في المغرب ومن بعد في بوردو والثالثه هنا في برلين. Donc l'idée هي انه des acteurs culturels ou des artistes من différentes disciplines artistiques ou من différentes nationalités زعما غادي يتجمعوا كاملين باش يخدموا على un seul projet à la fin. Voilà, donc عندنا سيمانه ديال الخدمه ensemble pour pouvoir développer quelque chose ou là au moins avoir un work in progress اللي يقدر éventuellement se présenter à des festivals
ou d'autres manifestations artistiques. Alors qu'il y a بزاف ديال les collaborations زوينين, mais صراحة celle qui m'a marqué le plus c'était à Venise. C'était à Venise مع la CICAE, donc la Confédération internationale du cinéma art et essai. Et donc le fikra, il y a encore une fois, donc il y avait pas mal d'exploitants de salles et des professionnels du cinéma اللي جايين من بزاف الانحاء ديال العالم واللي خدمنا كاملين على restart your cinema. Donc on avait fallait repenser un cinéma et voilà de proposer des choses justement pour le faire fonctionner. Ou le choix دار على le cinéma Shahrazad اللي كاين في درب سلطان. C'est un cinéma اللي مسدود depuis très longtemps. Donc الفكرة كانت هي أننا نعاودو نخدموه ونعاودو نحلوه ونعاودو نعطيو une ville هذا le lieu اللي historique عندنا في المغرب. Donc voilà, le fait أننا نشوفو كانوا des programmeurs. Donc on a en fait un projet, on a développé un projet clé en main pour développer هذا السينما شهرزاد ديال درب سلطان. Voilà. الاسم ديالي أيوب كركال، دونسور كوريغراف ومدير فني ديال كومباني واجدين ديال لي زار دو سيرك و دو لا دونس. جيت لبرلين على قبل سيمينار اللي مديور ما بين فنانين مغاربه والمانيين وفرنسيين، واللي صراحه انا من هذا السيمينار جيت باش نبارطيجي ليكسبيريونس ديالي كدونسور وناخذ معلومات اللي في لا ميدياسيون كولتوريل، وفي الاخر نقدروا نجمعوا هاد كاع اش خدينا ما بيناتنا اللي بارطاجينا ما بين الفنانه ونقدموا نهار السبت. ملي بديت طونكو بروفيسيونيل احسن تجربه كانت صراحه اول تجربه ليا اولى كانت مع كول جام، لا كومباني كول جام. كنا درنا واحد لا كولابوراسيون ما بين دي دونسور مغاربه وهولنديين وعطات النتيجه ديالهم. من بعد كنت درت واحد لا كولابوراسيون ما بين فرنساويين واسبانيونيين ومغاربه في واحد البروجي دو لا دونس اللي كان تورنا بزاف. واخر كولابوراسيون ماشي اخر غير مؤخرا كانت واحد لا كولابوراسيون ما بين واحد دونسوز انترنا اللي ساكنه في اسبانيون وكانت ناجحه، عطات المفعول ديالها. اسماعيل فلاحي، ممثل ومخرج من المغرب. جينا لهنا لالمانيا حيت عندنا واحد السيمينار انترناسيونال مع بزاف لي زارتيست من المغرب، من اليونان، من المانيا ومن فرنسا، من بوردو. تلاقينا مع لي زارتيست في بوردو في الاول وشفنا كيفاش غيكون لا كولابوراسيون اللي هي كولتوريل. وهنا دابا في المانيا عندنا واحد الريستيتيوسيون ديال واحد لو بتي سبيكتاكل اللي غادي نديروه اللي كيدوي على لي فرونتيير. وانا كنشوف بان هاد اللقاءات هذه ما بين لي زارتيست في العالم هما مهمين بزاف، لانهم كيوحدوا الانسان كيقدر يتلاقى مع الانسان بلا هذوك الحدود، بلا القيود، بلا ما كنفكروا في والو، ما كنفكروا لا في الدين ديالنا لا في اللغه ديالنا لا في والو. كنكونوا انسان، كنتلاقاو مع انسان باش كندويو مع العالم وكنقولوا لهم بان راه خاصنا نبقاو انسان. ما نقدرش نقول احسن بروجي، مي انا جيم بيان لي بروجي بحال هكا اللي كيكون فيهم هاد اللقاءات ما بين الناس من العالم كامل. وعلاش؟ لان كاع ديك النظره اللي عندهم اللي عند الغرب علينا حنا كتحيد، حيت الاعلام بقى كيخسر لنا في السمعه ديالنا بسبب واحد الناس اللي هما ما مزيانينش، الوغ كو الناس ما مزيانينش كاينين في العالم كامل. وحنا هادشي علاش كنديروا هاد اللقاءات الثقافيين والفنيين باش نشرحوا للناس بان ما خصش يبقى الشر في العالم. معاذ السمك، ممثل وستوري تيلر من الدار البيضاء. كانت بروبوزي عليا نمشي زعما واحد السيمينار اللي غيكون فيها واحد ليشونج و ميم طون الناس غادي يخدموا على النيتورك ديالهم. هادشي علاش جي ديسيدي انني نمشي نشوف هاد الاكسبيريونس، نتعرف على ناس جداد ونتلاقى ناس جداد ونشوف الخدمه فين غادا ونشوف الناس فين وصلوا في الخدمه اللي كيخدموا. الكولابوراسيون اللي عمرني نساها سيتي اون 2012. كانت واحد كولابوراسيون بين ممثلين مغاربه وممثلين هولنديين، وكرينا واحد لو سبيكتاكل سميناه فاساد. هذا السبيكتاكل شنو اللي تماركا فيه ديال بصح هو ان سبيكتاكل درناه ب10 طاكسيات والبوبليك كيدخلوا للطاكسي
وفيه لي تراجي تو سا وكان هو واحد البورت انني نبدا نشتغل بزاف نبدا ندير دي كولابوراسيون بزاف مع الناس في امستردام وانا حاليا دابا كنخدم مع اللاجئين في امستردام في ستوري تيلين كيفاش كيعاودوا القصه ديالهم وكنحاولوا نعاونوهم اترافير ليستوار باش يتانتيغراو في المجتمع الهولندي. Donc, nous sommes ici à Berlin dans le cadre d'un projet séminaire trinational qui, du coup, en partenariat avec le Maroc, l'Allemagne donc, et la France. Et ce projet se déroule en 3 parties. Il y a une première partie à Casablanca, il y a une seconde partie en France à Bordeaux. Et là, nous clôturons du coup la 3e partie ici à Berlin. L'objectif de ces séminaires trinationaux, c'est des échanges artistiques entre plusieurs thématiques, l'interculturalité, les barrières, le monde numérique, le monde artistique, avec plein de disciplines différentes. Nous accueillons 3 délégations avec des participants du coup de chaque pays, que ce soit du coup 10 Marocains, 10 Français et 10 Allemands qui sont ici pour échanger sur les pratiques artistiques